بديت تفرق شوي. مانيش مروح. مانيش مروح، اختارني ما نحبش نروح برا وامشي وما خلوني نحب نقعد لهنا. مانيش مروح، ما نحبش نروح. بابا وامي طلعوا في الكرهبه قالوا لي باش نمشي ونخليوك كيما كل مره. وكيما كل مره خلطت عليهم نبكي ونجري وروحت بالسيف عليه. وانا ما نحبش نروح، نحب نقعد لهنا. نحبوا البحر. ما نذكرش وقتاش بديت نحبه. يمكن ملي كنت بيبي ويهزوني معاهم للشط، ولا بعد كي تعلمت نتمد على ظهري ونسأل روحي زعما في الشيرة الأخرى متاع البحر فما طفل صغير ممدود على ظهره كيفي يخمم فيا. ما نعرفش ولتو ما نعرفش. أنا على كل حال بحر ما اخترتوش. حليت عينيا في قرية بحرية صغيرة اسمها منزل عبد الرحمن في أقصى شمال تونس. قرية فيها برشا بحارة ومسكونة ببرشا حكايات وأساطير على البحر. يقولوا لي قريتنا أسسها ولي صالح جاي من المغرب على البحر. يقولوا زاد لسيدي علي الحشاني ولي ياخر هو اللي منع القرية في الحرب العالمية الثانية من قنابل الألمان ودزها البحر. عزيزتي تحكي لنا على جدها الأول كيفاش وصل لشطوط تونس مكبش في لوحة باش ما يغرقش. الأسطورة العائلية تقول اللي هو كان من الموريسكيين اللي هربوا من إسبانيا. ورغم اللي حليت عيني على البحر ما كنتش نعرف شو معناه البحر الأبيض المتوسط. حتى لين قرينا عليه في المدرسة. تونس دولة ذات موقع استراتيجي تقع على الضفة الجنوبية للبحر الأبيض المتوسط. وبعد قريت الجغرافيا وعرفت وين فرنسا اللي تجي منها خالتي وولادها في الصيف يحكيونا عليها ونحلموا بها. وما نعرفش كيفاش نهار من نهارات الصيف وانا غاطس تحت الماء نعوم ركزت ساقية على الرمل وطلعت طلعة قوية وخرجت من الماء. نلقى روحي نطير. نلقى روحي نطير في السماء وتحتي الفلاك والبابورات صغار. نطير ونشق في السحاب ونتسابق مع العصافر شكون يطير أسرع. وبعدها هبطت في بلاصة جديدة ما نعرفهاش. بلاصة فيها برشا مطارات وما فيهاش بحر. باريس. محلاها كي باريس. يخلي دارها مزيانها. قداش من مرة ماشي في نهج ونحاول نتذكر في أنا فيلم ريتو. نتذكر مرة قاعد في شارع نقرا في كتاب نتاع إيمينغوي بغية فين فات يحكي على الشارع اللي قاعد يسكن فيه. هزيت راسي نلقى روحي في الشارع هذاك شخت في مخي هبلت حسيت روحي عايش في وسط الكتاب. عمري ما تصورت روحي نجم نعيش في مدينة ما فيهاش البحر والشمس. وباريس غلبتني شيء أقوى مني وغطست فيها. أما عمري ما طولت الغطسة خاطر تونس قعدت كل مرة تجبدني لها. وبشوية بشوية كثر المشي والجاي. وليت نمشي ونجي مرة في الشهر. وما عادش فاهم روحي وين نعيش. ولاو كيسالوني صحابي يا اخي فين بلاد تسكن انت؟ نقول لهم في الطياره ولا في الميديتراني. ساق في تونس ساق في فرنسا وتحتي البحر. من شيرة تونس. رغم هذا التاخير نامل انكم استمتعتم بالرحله. عسلامة اخويا بربي المنزه لا سامحني بابا ماكش في ثنيتي. قدم الوسط فارغ يا ودي قدم الوسط فارغ. اي عايش ولدي ورق السياره. جي سي سي جي تي سي جي ام سي جي كوسي جي دي سي جي كاسي جي ال سي جي سي دي ا بي سي دي اف جي اش جي كا ال ام ان او بي كيو ار اس تي في اكس يغريك زد. كيف قاعد وقتاش نتفرجوا فيك في التلفزه؟ شنو هو يا وحيد؟ وقتاش نفرحوا بيك يا معلم يا عزيز يا غالي يا الحنين يا البنين يا عشيري يا حومه يا بابا يا بابي. المطر تصب في هذا الصيف كله من افعالنا.
الكل من ذنوبنا. سمعت بالعمليه الارهابيه البارح؟ ايه حصير تخرج نسهر الليله؟ مشينا الاخرى باريس صالات سينما، المسارح، سهريات عسان وسالات تومات اونيون صوص اريسا s'il vous plaît. Je peux vous taxer une clope ونبدا ماشي Ah, vous êtes tunisien, mais vous parlez très bien le français, dis donc. Ma sœur était déjà à Marrakech. D'accord, mais c'est pas en Tunisie, Marrakech. Ouais, mais c'est un peu la même chose, non? Oh là là, il fait trop chaud. Oh là là, il fait trop froid. Punaise, purée, zut, bark, dégueu. Ouais, c'était cool, pas mal, pas terrible, j'ai vu mieux. Ah, il fait très beau. Allez, on se met en terrasse. وتجوجمت ما عاد فاهم شيء، وليت نحكي بالعربي في باريس وبالفرنسي في تونس. ضاعت وانا نحبهم الاثنين، نموت عليهم الزوز. تونس العاصمة حليت فيها عيني راهو. أول عام نعيش فيه بعيد على عائلتي. أول مرة نقرأ نصوصي في الشارع. أول فيلم نمثل فيه، أول مسرحية نمثل فيها، أول ثورة والعقبة في الجاية. وباريس باريس مش مدينة راهو، باريس حلمة، شيء من وراء الأقل. حلمة تتقص على الأقل مرة في العام، وين لازمك تقوم ل5 متاع الصباح وتمشي تشد الصف قدام البريفكتور 4 سوايع باش تبدل وراقك. شناوة وهنود ومكسيك وأفغان أفواجا على بعضهم. والسويفون في الصف هذاك أنا ما عادش اتيديون وما عادش فنان. في الصف هذاك نبدا نسمع في رشيد طه في راسي يغني يا رايح وين مسافر تروح تعيا وتولي. ميمسي ما عادش نحبها برشا الاغنيه، راه عندي برشا ما عادش نحبها خاطر ولات كليشيه نتاع العرب اللي عايشين في فرنسا. مي اون فان كونت الوضعيه نتاعي هي الكليشيه نتاع اي افريقي وعربي عايش في فرنسا، ومانيش اكسبسيون حتى طرف خاطرني زعما ارتيست واتيديون جمله. ونبدا نسمع في حكايات العباد، نبدا نسمع في حكايات العباد والكوارث اللي خلاوها وراهم والميزيريا اللي يعيشوا فيها، ونحشم على روحي ونحشم من مشاكلي سورتو. لي روتار نتاع الطياره، مانيش نجم نمشي المهرجان خاطر عندي تورناج. نسمعهم وبيني وبين روحي نقول سا سي دو لوغ كيما يقول عبد الملك. في الصف هذاك باغي ني بلوز اون فيت. في الصف هذاك باريس تولي الثمله بعد السكره وراسك يوجع. في الصف هذاك باريس تولي كتاب مزيان من برا ومسوس من داخل. وندخل البريفكتور يبدا قلبي يدق كان ما يعطيونيش الكارت دو سيجور ويطيح كل شيء في الماء. وسقايا اللي بين تونس وفرنسا يرخوا ونطيح في الميديتراني. وعليه؟ بربي عليه يا باريس علاش تعمل فيها هكا؟ علاش تعمل فيها هكا وانا نحبك ونحب انوارك؟ نحب انوار تونس زاد، ما ساعات ما يضويو كان على البراني واضوائك انت ما يحبوش ديما البراني. وين نشب انا؟ هاي باه تعرفش كيفاش؟ هاي مش لازم منها كارت دو سيجور، خليوها من عندكم وسيبوني نطيح في البحر نكمل فيه حياتي نعوم. بحر يا بحر يا بحر هاني جايك، يا بحر هاني جايك نعدي فيك حياتي كل. اما ريت المره هذه ما يخرجني منك حتى حد.
les aléas du direct, fatalement. Ce sont les aléas du direct, fatalement. Bonsoir, bonsoir Tunis. Bonsoir à tous. Sur le détroit de Gibraltar, il y a un jeune noir qui pleure un rêve qui prendra vie une fois passé Gibraltar. Sur le détroit de Gibraltar, il y a un jeune noir qui se demande si l'histoire le retiendra comme celui qui portait le nom de cette montagne. Sur le détroit de Gibraltar, il y a un jeune noir qui meurt sa vie bête de gangsta rappeur, mais sur le détroit de Gibraltar, il y a un jeune homme qui va naître, qui va être celui que les tours empêchaient d'être. Sur le détroit de Gibraltar, il y a un jeune noir qui boit dans ce bar où les espoirs se bousculent une simple canette de Fanta. Il cherche comme un chien sans collier le foyer qui n'a en fait jamais eu et se dit que peut-être bientôt il ne cherchera plus. Et ça rit autour de lui et ça pleure au fond de lui. Faut rien dire et tout est dit et soudain il se fait derviche tourneur. Il danse sur le bar, il danse, il n'a plus peur. Enfin il hurle comme un fakir de la vie devient disciple. Sur le détroit de Gibraltar, il y a un jeune noir qui prend vie, qui chante, dit enfin je t'aime à cette vie. Puis les autres le sentent, le suivent. Ils veulent être or puisqu'ils sont cuivre. Comme ce soleil qui danse, ils veulent se gorger d'étoiles et déchirer à leur tour cette peur qui les voile. Sur le détroit de Gibraltar, il y a un jeune noir qui n'est plus esclave, qui crie comme les braves, même la mort n'est plus entrave. Il appelle au courage celles et ceux qui n'ont plus confiance. Il dit « ramons tous à la même cadence ». Dans le bar, il y a un pianiste et le piano est sur les genoux. Le jeune noir tape des mains, hurle comme un fou. Fallait qu'elle sorte cette haine sourde qui le tenait en laisse, qui le démontait pièce par pièce. Sur le détroit de Gibraltar, il y a un jeune noir qui enfin voit la lune le pointer du doigt et le soleil le prendre dans ses bras. Maintenant, il pleure de joie, souffle et se rassoit désormais. L'amour seul sur lui a des droits. Du détroit de Gibraltar, un jeune noir vogue. Vogue vers le Maghreb tout proche. Vogue vers Tunis, qui fera de lui un homme sur le détroit de Gibraltar. Allez, tout le monde tape des mains avec moi, comme ça. Tout le monde. Vogue. Allez, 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 au fond, tout le monde. Vogue vers Tunis, sur le détroit de Gibraltar. Vogue. Mesdames et messieurs, Abdelmalik, s'il vous plaît. Abdelmalik, je peux vous avoir ici, s'il vous plaît? Oui, s'il vous plaît. Micro Abdelmalik, s'il vous plaît. Décidément, les micros. Ouais.
Tout est bien. Avec les micros. Tout est bien. Tout est bien, tout est dit. Bonsoir Abdelmalik et bienvenue Bonsoir. en Tunisie à la deuxième édition du festival Manarat. Merci de me Donc recevoir. C'est un vous honneur. êtes musicien, compositeur, slammer, chanteur. Vous avez commencé votre parcours musical en 98 avec le groupe NAP et vous avez jusqu'à présent 5 albums solo à votre actif. Et vous venez d'interpréter Gibraltar, qui est issu de l'album éponyme, sorti en 2006. Est-ce que vous pourriez nous dire quelques mots sur ce titre ? Que vous dire? L'idée, c'est de dire qu'on a beau être différent, on a beau venir de cultures différentes. Il y a quelque chose de fondamental qui nous lie tous. Et c'est le fait qu'on est des êtres humains, en fait, tous. Et Gibraltar, c'est une métaphore. C'est l'idée de la passerelle et du lien. Et moi-même, en toute humilité, j'ambitionne d'être un homme pont, un homme passerelle. Et j'invite tout le monde à le devenir. Voilà. Très bien. Et on aura le plaisir de vous découvrir demain en tant que réalisateur à Manarat, à travers votre film « Qu'Allah bénisse la France ». Comment est né ce film ? Ce film, il est né... c'est l'adaptation de mon premier ouvrage, du premier ouvrage que j'ai écrit, du même titre. Oui. Et l'idée, c'était de dire que, que je suis devenu l'homme que je suis devenu parce que je suis un enfant de France. Et pour moi, il était important on parle toujours j'ai envie de dire, des trains qui arrivent en retard. Moi, je voulais parler des trains qui arrivent à l'heure. Et de dire aussi qu'il y a des enfants qui sont issus du continent, de l'Afrique, par leurs origines, mais qui sont, sans jamais renier leurs origines, se sentent véritablement français, européens, et ont envie de faire du lien et de vanter l'importance de l'éducation, du savoir et de la culture comme moyen justement de sortir de toutes les problématiques qu'on connaît. Et je pense profondément que, et c'est ce que j'ai voulu faire avec ce film, j'ai voulu vraiment magnifier le savoir, l'éducation et la culture. Et je pense que c'est la clé de tous les possibles. Voilà. Merci beaucoup. Merci. Je veux juste vous dire un mot, que je suis vraiment très content d'être ici aujourd'hui avec vous, parce que vous étiez une grande inspiration pour moi pour commencer à écrire le slam, et vous l'êtes toujours. Je suis honoré. Donc bienvenue, merci et beaucoup. à demain. À demain. Merci beaucoup. Merci à tous. Bonne soirée à tous. Merci beaucoup. Merci. Merci, il faut le faire. Merci beaucoup. دونك كما قلت فيلم عبد الملك باش يتعدى غدوه 10:30 على شط المرسى ويكون لي شرف اني نقدمه معاه. الفيلم نتاعو اسمه بارك الله فرنسا ويحكي هو مقتطف من الكتاب اللي كتبه عبد الملك واللي عنده نفس العنوان ويحكي على تجربته الشخصيه وتجربه العديد من الفرنسيين ذوي الاصول الافريقيه ولا غيرها وكيفاش يعيشوا هويتهم الفرنسيه بدون انهم ينكروا الاصول نتاعهم. هذا هو. انك تخدم في مجال السينما اليوم في تونس يعني انك قدام زوز خيارات. اول خيار انك تستنى الجمهور يجيك. الخيار الثاني تمشي انت للجمهور. والخيار الثاني هو اللي خذاه مهرجان منارات للسينما المتوسطيه من الدوره الاولى نتاعو. اختار انه يكون في الصيف في وقت اللي قاعات السينما تفرغ من الجمهور والشوارع تتعبى، واختار باش يخرج الافلام للشطوط وتكون العروض مجانيه. الشيء اللي خلى عروض الافلام مناسبه تجمع ما بين حب السينما والترفيه ويكون مناسبه تتلاقى فيها الناس. وهذا اللي خلى الاقبال على المهرجان كبير وصل الى 20,000 متفرج في الدوره الاولى. والشيء هذا هو اللي خلى فريق التنظيم يصر على انه المهرجان يتواصل بعد العمليه الارهابيه اللي صارت عم ناول والعمليه الارهابيه اللي صارت الجمعه اللي فاتت. إيمانا منهم أنه أحسن طريقة للوفاء لأرواح الشهداء الله يرحمهم يكون بالخدمة وبالإصرار على أنه التوانسة باش يقعدوا يتلموا واللي هذا هو أكبر هزيمة رمزية للإرهابيين. الله يرحم الشهيد الأمني مهدي الزمالي وعاشت تونس حرة منيعة. وفكرة التجميع واللقاء هذه هي روح المهرجان هذايا. هي فكرة لقاء ما بين عدة أشخاص وعدة مؤسسات. درة بوشوشة، لينا شعبان، المركز الوطني للسينما والصورة بإدارة شيراز العتيري، المعهد الفرنسي بتونس بإدارة سوفي رونو. الفكرة اللي جمعتهم هي أن الهوية المتوسطية من أهم مكونات الهوية الثقافية التونسية.
وأنه من الضروري باش يتوفر للتوانسة كجمهور وكعاملين في السينما فضاء باش يكتشفوا فيه الهوية هذه بتنوعها، ويمثل فرصة لتبادل الخبرات والعمل المشترك بين المؤسسات بين الفنانين من مختلف دول المتوسط. خاطر المهرجان فيه من شيرة الجانب الفرجوي اللي تتعرض فيه الافلام من مختلف الدول المتوسطيه في اكثر من شط من شمال تونس لجنوبها وزوز قاعات في الضاحيه الشماليه للعاصمه، واللي فيها برمجه متنوعه من 20 دوله يتذكر فيها المشاهد التونسي انه المتوسط مش كان تونس والجزائر وفرنسا وايطاليا، اما زاد البانيا وكرواتيا وغيرهم. هذا اضافه الى تكريم للسينما الايطاليه المعاصره والسينما المصريه المعاصره. كما قلت من المهم بالنسبة للمهرجان أن السينما تكون مناسبة اجتماعية تتقابل فيها الناس وتتفرهد، لكن اختيار الأفلام ما كانش اعتباطي. الأفلام الموجودة تنتمي أساساً لسينما المؤلف، وهي أفلام بجودة فنية عالية، لكنها في نفس الوقت أفلام في المتناول تتماشى مع كل الأذواق. من شيرة أخرى فما ورشات العمل وحلقات النقاش والمحاضرات، والهدف منها هو تبادل الخبرات، والأهم من تبادل الخبرات أن ما نكفوش في الحديث ونشوفوا إمكانيات الإنتاج المشترك، أن نخلق سوق مشتركة لتوزيع الأفلام، أن نلقاو أجوبة لأسئلة من نوع علاش أفلام الضفة الجنوبية اليوم تتحصل على جوائز مهمة في أهم المهرجانات العالمية لكنها ما تلقاش ديما بلاصة في التوزيع في دول الضفة الشمالية. علاش مثلا السينما الأمريكية تلقى بلاصة في القاعات التونسية ومش السينما المغربية ولا اليونانية. الأسئلة هذه وغيرها باش يحاولوا يجاوبوا عليها ضيوف المهرجان من محترفي السينما من عدة دول. من غير ما نطول عليكم برشا، ملتقانا الجمعة هذه من 1 ل 7 جويلية في الشطوط وفي القاعات الثلاثة، عشاق السينما والمحترفين والتوانسة الكل. شكرا. Categoria di YouPorn e questo si innamora con mezzo bacio? Abbiamo solo donazioni. Non sappiamo nemmeno come ci chiamiamo. Cadavere. La prendiamo? كل عام مهرجان منارات يكرم زوز بلدان متوسطية. التكريم العام اللي فات كان من نصيب المغرب وفلسطين. السنة باش يكون التكريم من نصيب السينما الإيطالية المعاصرة والسينما المصرية المعاصرة. السينما الإيطالية كما كنتوا تشوفوا باش تكون حاضرة معنا بأفلام لجانكارلو فونتانا، جوزيبي ستازي، كوستانزا كواتريليو، أليساندرو أروناديو، فاليريو ميلو، لورا لوكيتي وماركو بيلوكيو. والضيف اللي باش يمثل السينما الإيطالية السنة هو ضيف بالطبيعة ماهوش إيطالي، هو الممثل التونسي حلمي الدريدي. كان تفضل بحذايا حلمي الدريدي. عسلامة حلمي، مرحبا، تفضل الميكرو. حلمي انت مثلت في فيلم تارانتا اون ذا رود للمخرج سلفاتوري الوكا، هو فيلم يحكي على التعايش بين ضفتي المتوسط. D'abord, Aslamatkom. Bonsoir. Oui, c'est le film de Salvatore Allocca, c'est son premier long métrage. Ça parle d'un jeune couple de Tunisiens qui part après la révolution l'Italie. Ouais. Chacun son projet et après, voilà. C'est un road movie, alors du coup, ils vont découvrir l'Italie avec la musique, avec la taranta, avec la pizzica. C'est une musique qui vraiment qui régénère plein de choses vraiment géniales chez l'être humain et c'est une musique vraiment communicative. Après, voilà, moi, c'est pas mon premier film italien. Ça fait des années maintenant, je suis parti en France. Je vis à انت Paris. تخدم ما بين تونس وفرنسا وايطاليا.
Helmi Jral, c'est ça? Tunis, France, Italie et un peu partout. Un peu partout. Oui, je suis parti depuis maintenant 10 ans à Paris et je travaille aussi en France, mais je travaille surtout les dernières années en Italie. Et je suis l'exemple, je pense, de l'acteur méditerranéen parce que je travaille un peu partout, en Turquie, en Grèce, un peu partout. Voilà. D'accord. Et ça fait quoi de représenter le cinéma italien dans un festival? Je suis curieux, c'est un acteur qui te pose la question. Je sais pas ce que c'est. En tout cas, ça me fait plaisir quoi, de voir un acteur tunisien qui travaille un peu partout dans le monde et qui représente d'autres cinématographies. Merci. Moi, le cinéma italien, c'est vraiment le cinéma avec lequel j'ai grandi, parce que tout simplement, en Tunisie, à une certaine époque, ils ont fermé Antenne 2, et la seule chaîne étrangère qu'on avait, c'était la Rai 1. Et du coup, pendant les siestes, j'ai vu plein de films italiens comme ça et j'ai grandi avec ce cinéma. Oui, et j'aime bien ce cinéma, en tout cas. Très bien. Merci Halmi. Merci beaucoup. Et merci à Manarat aussi pour cette invitation. Merci beaucoup. Bonne soirée. Bonne soirée. Merci Halmi Dridi. باش نحاول نترجم شويه اللي حكيناه انا وحلمي باللغه الفرنسيه. حكى على الفيلم نتاع سلفاتوري الوكا اللي هو يحكي على قصه كوبل تونسي من الشباب مشاو يعيشوا في ايطاليا واكتشفوا في ايطاليا انه طموحاتهم واحلامهم ماهيش بالضروره هي بيدها وبداوا يكتشفوا في ايطاليا على طريق الموسيقى اللي اسمها تارانتا واللي عاشوا فيها على ما يبدو برشا مغامرات. فيما بعد سألت حلمي على المسيرة نتاعو قال انه تو يخدم ما بين تونس فرنسا اللي مشى لها عنده اكثر من 10 سنين ايطاليا اللي خدم فيها اكثر من فيلم ويعتبر نفسه ممثل متوسطي بما انه يمثل ويخدم في دول متوسطيه اخرى كما تركيا وغيرها. سعدنا بيك حلمي دريدي لهنا وتو باش نمروا لتكريم السينما المصريه المعاصره اللي باش تكون حاضره السنه بأفلام للمخرجات والمخرجين هالة خليل، كاملة أبو ذكري، محمد دياب، تامر عشري وهادي الباجوري. خليكم على الفيتير. انت ما بتسمعش على النهب والسرقه اللي في البلد اليومين دول؟ راح فين؟ اي حته. ونسيت مصر. انا فعلا كبرت، صحتي ما بقتش تستحمل. انا عمري ما عملت حاجه مظبوطه في حياتي. صحابك بتوع ربنا قوي دول ان الجثه اللي في البيت فاقت ولسه فيها نفس. اعلن أنني فشلت وأنني أسحب كل ما كتبت وكل ما قلت وكل ما منعت. أجمل إحساس في الكون إنك تعشق يسعدني أني أرحب بضيوفنا المصريين وهما من أهم الوجوه السينمائية في مصر وفي العالم العربي. المخرج يسري نصر الله عرفناه من خلال أفلام رائعة كما باب الشمس وبعض الموقع. سي يسري نصر الله كنت تفضل بحذانا. سي يسري نصر الله ضيعناه ولا موجود؟ هو مرحبا سي يسري تفضل. الممثلة إلهام شاهين اللي عرفناها من خلال عدد كبير من الأفلام إضافة إلى أعمالها في المسرح والتلفزيون. السيدة إلهام شاهين تفضل بحذانا.
لهنا. مرحبا. الممثلة نيلي كريم، من أبرز وجوه التمثيل في التسعينات، اللي برزت في التسعينات، عرفناها بعدد كبير من الأعمال السينمائية والتلفزية. مرحبا نيلي، أهلا. من الضيوف المكرمين زادا واللي باش يلتحقوا بينا في وسط المهرجان الممثل محمود حميدة والسيناريست مدحت العدل. تفضل أستاذ يسري، كنت تحب تعطينا كلمة بمناسبة هذا التكريم؟ احنا في واقع دلوقتي في حته شويه معاديه للثقافه ومعاديه للسينما ومعاديه لحاجه بتخلي الناس تجتمع مع بعضيها عشان تشوف حاجه مع بعضيهم، ان الناس تجتمع وتتكلم وتتفرج على الفيلم ومش قاعده قدام تلفزيون لوحدها او كمبيوتر لوحدها بتتفرج وبتقلب. ان يبقى في منارات امكانيه ان الناس كلها تجتمع وتشوف وتحكي كمان تنبسط وتقعد في البحر والحاجات دي كلها. انا رايي دي مقاومه وانا سعيد جدا ان انا جزء منها. شكرا. شكرا. تسمح لي نترجم؟ Monsieur Yousri Nasrallah vient de dire qu'on est dans une réalité où il y a une certaine hostilité envers le rassemblement, envers le fait qu'il y ait des gens qui se réunissent pour voir un film ou pour vivre une expérience ensemble. Et pour moi, le fait qu'on est là, le fait d'avoir le festival Manarat qui nous réunit pour voir et pour parler des films, et surtout sur les plages, est une forme de résistance pour moi. Voilà. سيدة الهام تفضل. مساء الخير، برحب بيكم وسعيدة جدا ان انا موجودة معاكم، وشكرا لدرة بشوشة وكل فريق العمل اللي معاها. انا بحييكم من كل قلبي. والنهارده إقامة المهرجان هو تحدي للإرهاب وتحدي للفكر المتخلف والمتاجرين باسم الدين. النهارده احنا واقفين مع بعض كلنا وقفة واحدة، بنقول إن الفن والثقافة هم اللي بيرتقوا بأذواق الناس وبأرواحهم وفكرهم وإزاي بيأثر فيهم عشان نكون شعوب أفضل وأحسن. وأنا كنت الحقيقة قلقة جدا إن بعد الأحداث اللي حصلت إنه ممكن يحصل إلغاء للمهرجان، فبالعكس إحنا مش بنخاف ولازم نقف، والثقافة والفن هم دول اللي هنقدر نقف بيهم أمام الإرهاب. شكرا طبعا لتكريم السينما المصرية، شكرا درة. سعيدة جدا اني موجودة مع الجمهور التونسي الذواق. دائما بكون سعيدة جدا برأيه، ودايما بكون حريصة ان انا اكون موجودة معاكم في كل المهرجانات. بس النهاردة انا حاسة انه مهرجان فعلا مختلف، سعيدة بيه جدا انه الفن مع الجمال والطبيعة وسحر البحر والرملة والمكان الفضاء المفتوح. أنا شايفة أنه اختيار الحقيقة رائع وفرصة للتلاقي، أن كل الشعب التونسي يتفرج على أفلام من كل البحر المتوسط. ده شيء جميل وراقي ومحترم. فشكرا حقيقي درة بشوشة وكل المجموعة، شكرا للشعب التونسي الجميل، وأتمنى دايما أكون معاكم في مناسبات ثقافية وفنية جميلة. شكرا. شكرا سيدة الهام. Madame Ilham Chahine vient de saluer toute l'équipe du festival, Madame Dora Bouchoucha, tout le peuple tunisien. Elle dit que le fait d'avoir ce festival est une forme de résistance et que la culture et l'art sont les meilleurs moyens pour combattre le terrorisme et l'obscurantisme. En gros, c'est ça, voilà. تفضل ليلي كريم. يعني هحاول اقول كلام جديد. مساء الخير. عايزه اشكر لان الهام قالت كل الكلام واستاذ يسري قال كلام مهم جدا، فانا هقول حاجه ثالثه بقى. لا، انا علاقتي بتونس الحقيقه من خلال زمايلي هند صبري وظافر وشوقي المجري، فيمكن اعرف تونس من خلالهم. وبالنسبه لي اول مره اجي تونس، فاول حاجه عملتها كلمتهم كلهم في التليفون، قلت لهم انا عايزه، انا في تونس، لو عايزين حاجه قولوا لي. فهم بيسلموا على تونس لان كل واحد مش في تونس للاسف، كلهم بيشتغلوا. وبجد سعيده جدا بالمهرجان، سعيده بالبساطه، وسعيده بالانرجي اللي موجوده في المهرجان وفي القاعه،
وبجد ان شاء الله يعني نفسي اجي كل سنه بعد اذنك يا دره. ثانك يو. ميرسي. يعيشك يا نيلي. شكرا شكرا. شكرا لضيوفنا المصريين ومرحبا بهم في منارات في تونس. مرحبا بالسينما المصريه. نذكركم اللي باش يكونوا فما لقاءات مع يسري نصر الله ومحمود حميده ونيلي كريم في اطار الماستر كلاس نتاع مهرجان منارات. باش نرجعوا مره اخرى للموسيقى. المره هذه مع فنانه من اصول جزائريه. هي مغنيه ملحنه راقصه وممثله. تعرفت بادائها للاغاني الامازيغيه اللي بدات تغني فيها مع ابوها المغني الكبير إيدير. ومن خلال ضيفتنا الليله نحب نستغل الفرصه باش نحيي الشعب الجزائري. الشعب الجزائري اللي يثبت كل مره انه شعب حر يرفض الاستبداد ويطمح الى دوله ديمقراطيه تحترم جميع مواطنيه بكل اختلافاتهم الفكريه والثقافيه. من غير ما نزيد نطول عليكم برشا، رحبوا معايا بتانينا. عالسلامة تونس. وفي غدورة ديال القاع وفي غدورة ديال القاع يفكرتي نلوفا ندها يفكرتي نلوفا ندها يفكي غاك سابغا وراشي ونديافا لين معنا يا لا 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 تضراتينا تولوين مي غدا غداش ما عطيت شور مي غدا غداش ما عطيت شونو والسوق فيه الزور والسوق فيه الزونو يفكي غاك سابغا وراشي ونجيلي سمس مشهور يا لا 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 تعذراتينا ثلاوين أخلاقيات شودي نغمان أخلاقيات شودي نغمان دي القاطة دون ومن دي القاطة دون ومن يفكي غاك سابغا وراشي ونديافا دي السلطان يا لا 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 تضراتينا Porta Nova chin chin tezlegakini ayri va ولا قلا وشالا Nova وقالوا دلناكيني ayli va لا لا لا
مرسل يوبرنوس يسكال الزيزن ميمي السلقيد البوسين القرص تزين أمرسكل نوبرنوس يسكال الزيزن ميمي السلقيد القوسين القرص تزين سيرور الدار السجد البديم رشي زيت مراك يسن بغلق ديمين ريسيروز الدار السجد البديم رشي ريت مراك يسن بغلق ديمين يا لا يا لا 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 رشي زيت مران يا لا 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 أسن غلق ديمين يا سيري تبورتا بابا تنسنتي زرقاكيني أي اللي غيبا وقلا قلا غلا شالا بابا تنسنتي زرقاكيني أي اللي غيبا Tanina, merci beaucoup. Merci à vous. Bonsoir, bienvenue en Tunisie à la Merci. deuxième édition du Festival Manarat. Alors vous êtes chanteuse, compositrice, danseuse, actrice. Vous avez notamment joué dans le film Sounds of Berberia de Tarek El-Idrissi. Exactement, oui. C'était en quelle année? C'était le mois dernier. Très bien. Et vous comptez toujours continuer à jouer? Si j'ai l'occasion, oui, avec grand plaisir. D'accord, très bien. Est-ce que vous pouvez nous parler de vos projets musicaux? Alors récemment, j'ai composé une bande-son pour une pièce de théâtre, d'ailleurs de mon amie Johanna et danseuse. Merci Johanna. J'essaie de préparer un EP. D'accord. Et puis je suis sur plein d'autres petits projets en parallèle comme ça, de spectacles ou autres. Voilà. On a hâte de découvrir les nouveaux projets. Ça fait plaisir. Merci beaucoup et bienvenue Merci encore à vous. une fois. Merci beaucoup. Bonne soirée. Bonne soirée. نمروا الافلام المشاركه في مسابقه الافلام الطويله واللي تتنافس على جائزه المنار الذهبي. فيلم ملجأ بين الغيوم للمخرج روبير بودينا من ألبانيا. فيلم بيترا للمخرج خايمي روزاليس من إسبانيا. فيلم شفقة للمخرج باديس ماكريديس من اليونان. فيلم المرجوحة للمخرج سيريل أريس من لبنان. فيلم في عينيا للمخرج نجيب بالقاضي من تونس. ونخليكم تو مع الفيتير نتاع الأفلام للمشاركة في المسابقة. Αυτό που λένε ότι όταν πεθαίνεις βλέπεις ένα τούνελ και ένα φως στο βάθος, ξέρετε, ισχύει. Η γυναίκα σας τι κάνει? Δυστυχώς τα ίδια. Catholique venir en Irak pour l'autre des unes. Just one, of course. شلون بوري إذا وتهوضي دم ما تعجبني. Ja, wat je vindt dat? E di që ti më duker sikur vjen nga një kohë tjetër. Ne I përkasim fesë Zotit. Po cilit Zot, Krishtit apo Allahut? Zotit dhive. Ma che tiri che vado a dire le cose agli amici tuoi? Finisci, ma gente che sei scassato. Mi sono spiegato, Antonio. Mi sto investendo su di te. Che cazzo stai calmo, Anto? Perché la pazzi mamma, ti ha distrano compagni, sì? Ma che cazzo stai, Ma che cazzo stai?
Avete giocato ognuno per i cazzi suoi. Che se invece è una squadra di pallone. È chiaro o no? La numero 1 sono la Έλα, πιάσ' μην πιέσεις και να φύγω. Και τα χάπια μου. Bueno, no sé si te habían dicho, voy a estar unas semanas aquí haciendo una residencia artística con Jaume. ¿Qué opinas de mí? ¿Como artista? Como persona. ¿Tu padre cómo es? Bueno, es complejo. Es alguien que puede ser encantador. Mintió. Como todos mentimos. قديش الشهر انت اليوم؟ اثنين. اي شهر؟ جانفيي. بيانكا تو سي كل سولي بيانكا. ما بقى تخبر حدا، شو هيدا؟ أنا جيتي لا بلو بيل، روح اسكت. Je crois qu'il ne supporterait pas. Il ne voudra plus vivre. Son cœur, il est à 25%. كل يوم بيقول لي امتى رح تجي. خلص. Qu'est-ce qu'il voulait, ton frère? Ils veulent que je rentre. الحكاية هذه يلزمها توقف. أنا هي مستقبلك. شو كدير هنا؟ حضني. Saygıdeğer dinleyenler, İstanbul Radyosu'ndasınız. Ben Deniz. Abi yani en kötü Ankara Radyosu'ndan anons yapılacak değil mi yani sonuç olarak? Kebap söylediklerini duymamış olayım. Bizim görevimiz İstanbul Radyosu'ndan bu anonsu yapmak. كانت هذه الافلام اللي بيشترك في مسابقه الافلام. نمر لاعضاء لجنه التحكيم. من الجزائر الكاتب والصحفي كمال داود. تفضل بحضرنا كمال داود.
سي كمال داود المتحصل على جائزة الجونكور لأول رواية لروايته مرسو تحقيق المضاد. مرحبا سي كمال. من فرنسا المخرج والسيناريست ميشيل لوكلير المتحصل على سيزار أحسن سيناريو عن فيلم اسم الناس. ميشيل لوكلير سي بلي. كنت نجموا تعطينا ميكرو بربي. من مصر الممثلة السينمائية والمسرحية سلوى علي المشاركة في أكثر من 40 فيلم والمتحصلة على العديد من الجوائز. سلوى علي تفضل بحذنا. مرحبا. من تركيا الممثلة داملا سونميز. داملا مثلت في عدة أفلام وعرفناها خاصة بأدائها المتميز في فيلم سيبيل اللي تحصلت بها على 11 جائزة في صنف أحسن ممثلة. بيانفونو. أخيراً وليس آخراً من تونس الغنية عن التعريف سهير بن عمارة. سهير اللي عرفناها من خلال عدة أعمال تلفزية وسينمائية، آخرها فيلم طلامس لعلاء الدين سليم اللي كان حاضر في قسم نصف شهر المخرجين في مهرجان كان. تفضل السيدة سلوى علي رئيسة لجنة التحكيم. أعطينا كلمة كنت تفضل. البحر المتوسط. ميكرو. البحر المتوسط أفلام، أحلام، لقاءات، مش بس تراجيديا. والبحر المتوسط كمان منارات. عايزين نسقف لدرة لمنارات. تسمح لي نترجم؟ لا عندي ميكرو ميساج. Alors, la Méditerranée, c'est des rêves, c'est pas seulement des tragédies. La Méditerranée, c'est aussi manarat, qui veut dire des minarets. تفضل. سامحوني صلحوا لي. Des phares, des phares. Autant pour moi, سامحوني. Pardon. تفضل. وهذا هو. شكرا لأعضاء لجنة التحكيم. تفضلوا. تو باش نستقبل بحذايا مديرة مهرجان منارات لفاغ السيدة درة بوشوشة. مرحبا درة. Monsieur le ministre, Mesdames et Messieurs les ambassadeurs, chers invités, bonsoir. Merci d'être là ce soir pour célébrer la 2e édition de Manarat, le festival du cinéma méditerranéen, le festival du cinéma sur les plages. Notre pays a été victime il y a quelques jours d'attaques terroristes. Je veux rendre hommage aux jeunes soldats disparus et assurer les blessés de notre sympathie. C'est justement pour lutter contre la violence et l'intolérance que nous croyons à l'influence positive du cinéma. Quand on aime la vie, on va au cinéma. Et je reprends ce slogan parce que dès demain, nous allons embarquer de Bizerte à Djerba pour découvrir des films albanais, chypriotes, monténégrins, je crois qu'on dit ça, français, grecs, italiens, libanais, etc. Et bien sûr tunisiens, gratuitement sur les plages. Ils seront présentés par leurs réalisateurs, leurs comédiens ou les équipes du festival. Nous avons travaillé pour notre sélection sans la pression des exclusivités, mais toujours guidés par l'envie d'offrir au public des films de qualité qu'il n'a pas l'occasion de voir. Nous avons aussi choisi des films sociaux et engagés, tout en étant divertissants, parce que nous voulons encourager ce type de cinéma pour échapper au rouleau compresseur de la dure loi du marché qui n'hésite pas à balayer en quelques jours les films dits d'auteur. D'ailleurs, cette année, notre ligne éditoriale a été élaborée en ce sens et les rencontres professionnelles et les panels porteront sur ces thèmes. Paradoxalement,
En Tunisie, nous sommes à contre-courant de cette tendance. Le succès du cinéma tunisien, qui est essentiellement un cinéma d'auteur, a ramené le public vers les salles, permettant la réouverture et la création de nouveaux espaces de projection. Plusieurs de nos films ont été sélectionnés dans de grands festivals internationaux où ils ont été primés et ils ont également été distribués en salle un peu partout à l'étranger. Un film qui voyage à travers le monde est le meilleur ambassadeur de son pays. Nous rendons hommage à deux cinématographies importantes, l'Italie et l'Égypte, à travers leurs aspects contemporains qui évoquent les réalités de notre région, et nous accueillons à cette occasion plusieurs invités prestigieux que je remercie vivement d'être là. Luc et Jean-Pierre Dardenne présenteront leur dernier film, Le jeune Ahmed, prix de la mise en scène au dernier festival de Cannes. Il ne s'agit pas d'un film de la Méditerranée, certes, mais le cinéma n'a pas de frontières. Et c'est là une opportunité formidable d'offrir aux amoureux du 7e art l'occasion de dialoguer avec deux très grands metteurs en scène, lauréats à 2 reprises de la Palme d'Or cannoise. Toute la semaine sera rythmée par des rencontres, des panels et des masterclass qui renforceront des liens tissés au fil d'autres événements, tandis que des moments festifs favoriseront les échanges entre participants. Je voudrais remercier tous ceux qui ont permis à Manarat d'exister, nos ministères, nos sponsors, nos différents partenaires et les équipes qui se dépensent sans compter pour la réussite du festival. Et maintenant, je voudrais inviter Madame Shiraz Liatiri, la directrice du Centre national du cinéma et de l'image. عسلامة ومرحبا بكم. أبدأ كلمتي لأترحم على روح شهيد الوطن، شهيد الهجمة الظلامية التي عاشتها تونس في الأيام الأخيرة. السيد وزير شؤون ثقافية الدكتور محمد زي العابدين، سعادة السفير فرنسا السيد أوليفي بوفغ دارفور، أصحاب السعادة السيدات والسادة السفراء الحاضرين وأعضاء السلك الدبلوماسي، ضيوفنا الكرام، يشرفني استقبالكم باسم المركز الوطني للسينما والصورة في افتتاح الدورة الثانية لمهرجان السينما المتوسطية بتونس، مهرجان منارات. هذا المهرجان الذي يتواصل تنظيمه للسنة الثانية بالشراكة بين المركز الوطني للسينما والصورة التونسي والمعهد الفرنسي بتونس والمركز الوطني للسينما والصورة الفرنسي لو CNC فرنسي، ليكون منصة لتطوير العمل المشترك بين بلدان البحر الأبيض المتوسط شمالا وجنوبا بهدف تطوير وتدعيم السينما. لقد أصبح مهرجان منارات موعدا مؤسساتيا هاما بالنسبة لبلدان ضفتي المتوسط، حيث أثمر خلال دورته الأولى في السنة الفارطة ببعث هيئة السينما العربية The Arab Film Institute Commission التي تضم كل من المغرب، الجزائر، تونس، الأردن، لبنان، فلسطين، والتي تعززت مؤخرا بانضمام جمهورية مصر العربية. ومن بين المحطات البارزة لهذه الدورة 2019 وبالشراكة مع 8 ورشات وإقامات سينمائية للكتابة وتطوير الأفلام في العالم العربي، سيتم الإعلان خلال هذا الأسبوع عن بعث منصة الفيلم العربي The Arab Film Platform من طرف هيئة مراكز السينما العربية. كما نحن سعداء بتكريم كل من السينما المصرية والسينما الإيطالية. أملنا أن يفرز مهرجان منارات في دورته الثانية مبادرات جديدة ونوعية. شكرا للسيد وزير الشؤون الثقافية الأستاذ محمد زي العابدين لدعمه لهذا المهرجان. شكرا لكل شركائنا
من مؤسسات عمومية ومؤسسات خاصة ومؤسسات إعلامية الذين آمنوا بهذا الموعد السينمائي المتميز. وفي الختام أختم لأحيي المجهود الكبير الذي بذلته درة بوشوشة وكل الفريق الفني، مديرة المهرجان وكل الفريق الفني، طارق بن شعبان ولينا شعبان، لضبطهم لبرنامج ثري ومتنوع يحاور المولوعين بالسينما ويجسر علاقة مع الجماهير العريضة. أتمنى كل النجاح لهذه الدورة الثانية لمهرجان منارات. عاشت تونس حرة أبية آمنة أبد الدهر. ومرحبا بكم encore une fois في تونس. Bienvenue en Tunisie. Merci. Et maintenant, j'invite Madame Sophie Renaud, directrice de l'Institut français de Tunisie, à venir sur scène, évidemment. Monsieur le ministre des Affaires culturelles, Excellences, Mesdames, Messieurs les ambassadeurs, chers partenaires, chers invités, bonsoir à toutes et tous. Comme directrice de l'Institut français et cofondatrice de Manarat, je suis fière de lancer cette seconde édition de ce rendez-vous ambitieux que nous avons créé l'année dernière. 3 objectifs nous ont guidés. D'abord, d'aller à la rencontre de tous les publics, en allant là où il est et là où il fait bon être en ce mois de juillet, c'est-à-dire sur les plages du littoral. C'est ce que font les Toiles de Mer, tous les soirs, dans 9 villes de la côte tunisienne. Ensuite, créer une plateforme d'échange qui puisse assurer un trait d'union entre les partenaires du méditerranéen et le reste du monde. Il s'agit de rassembler, de fédérer les acteurs professionnels et institutionnels pour favoriser toutes les connexions entre eux. Enfin, d'en faire un rendez-vous pérenne de l'été tunisien. L'appui et la confiance du ministère des Affaires culturelles ainsi que celui du tourisme et de l'artisanat nous permet aujourd'hui d'y croire. Je souhaite ici remercier tous nos partenaires. Ils sont nombreux, vous les trouvez à l'écran derrière moi. En premier lieu, le CNC qui a tout de suite cru au projet et a lancé avec nous Manarat, le CNCI et l'IFT. Je salue son directeur des affaires européennes et internationales, Mathieu Fournet, que nous avons grand plaisir à avoir avec nous cette semaine, ainsi que toute son équipe. Bien sûr, notre parrain, la BIAT, engagé pleinement à nos côtés pour Manarat, pour le faire grandir. Un grand merci à Ismaël Mabrouk et Ransa Bouassida, ainsi qu'à Malek Elouz. Nos très grands remerciements au ministre des Affaires culturelles, Mohamed Zine Abeldine, pour son soutien indéfectible, ainsi qu'au ministre du Tourisme et de l'Artisanat, René Trabelsi, et à l'ONTT. Manarat, nous en sommes convaincus, a son rôle à jouer pour l'attractivité touristique de la Tunisie. Merci à Orange, Tunisie fidèle également, à MG, filiale de Méninx, et je salue Mehdi Tamarziste, à la délégation de l'Union européenne, je salue son Excellence l'ambassadeur Patrice Bergamini, qui est peut-être quelque part par là, dans le noir, au groupe Loukil, à Cybèle, notre partenaire technique, à Fatal, Carrefour, Talent, Randa, le Centre culturel italien, le Centre cinématographique marocain, l'Egyptian Film Center, Wallonie-Bruxelles International, l'ambassade de France, et je salue tout particulièrement et remercie son Excellence Olivier Poivre d'Arvor. Unifrance, Atis, AFIC et FAD, Rafu Plateforme, la Maison de l'Image, la Cinémathèque tunisienne, la Cité de la Culture, Nouvelle Air, la Mutuelle des Artistes, l'Office de l'aviation civile et des aéroports, l'Auto de Gerba, nos hôtels partenaires de résidence qui nous accueillent ce soir, Dar El Marsa, l'hôtel Mouradi et l'hôtel Sidi Boussaïd, et Magic Life. Et enfin, Elissa, la Maison des Senteurs, Galatée, la Saison Bleue, consacrée à la valorisation du littoral pour rappeler à tous les fragilités de la ressource maritime. Nos partenaires médias, la Télévision nationale, Watania, TV5 Monde, France Média Monde, Mosaïque, la Radio nationale, RTCI et MISC. Un grand merci enfin aux municipalités qui accueillent le programme, et particulièrement au Dr Slim Merzi, maire de la Marsa, ainsi qu'au ministère de l'Intérieur pour son appui. Je vous souhaite un bon festival, riche de découvertes et d'émotions, et une très belle soirée. Merci. شكرا درة بوشوشة، صوفي غنو، شيراز العتيري. أخيرا وليس آخرا نتعداو الفيلم الافتتاح
اللي هو فيلم قصير طوله 12 دقيقة كهو. تعديت سلامات المرة هذه. اسمه شارع باتيسيون للمخرج اليوناني نيوفوتيستوس تاناسيس. يس عملتها. وهو فيلم كان حاضر في مهرجان البندقية وتحصل على جائزة لجنة التحكيم الخاصة في مهرجان كليرمون فيرون. قبل ما يبدا الفيلم نحب نشكر شكر خاص لكل فريق المهرجان باللي ديبارتمون نتاعو الكل اللي يخدموا ليل ونهار. نحب نشكر الفريق اللي ساهم في تحضير حفل الافتتاح سبيسيالمون مخرجة العرض اسيا جايبي. نحب نشكر القناة الوطنية على تصويرها لحفل الافتتاح. نخليكم مع فيلم الافتتاح وملتقانا كما قلنا في الشطوط والقاعات. مرحبا بضيوفنا الكل في الدورة الثانية من مهرجان منارات للسينما المتوسطية في دورته الثانية من 1 ل 7 جويلية 2019. ليلتكم زينة.